السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان ومن یتبع خطوات الشیطان فإنه یأمر بالفحشاء والمنکر ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکی منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ جی منی راج، یا ایھا الذین آمنوا، او ایمان واہنداں، شمئے راہ چہ ایدگہ مردمانی راہ دگرے۔ لا تتبعوا خطوات الشیطان، شما شیطان رندپدا روک مبے، آئی پداں گران و دیما روان مکنے۔ شیطان کہ رو نقشی کلی نا، راہ و رہبندی۔ گڑا آئی پداں گران و دیما روان مبے۔ چیا کہ ومن یتبع خطوات الشیطان، کسی کہ شیطان رندپدا گیرت و روت و ہمائی پداں گران انت و روت و ہمائی راہ و رہبنداں قبول کا، گڑا ار زانگ لوٹی کہ شیطان یأمر بالفحشاء والمنکر، شیطان مردم پرمائی بے حیائی و ناشائستیں کار، نامناسبیں کار۔ ادا بچار، اللہ وتی رسول ءِ حوالہ ءَ شاہدی دیوک انت و شمار زانت کہ اللہ ءِ اے عقل کم کہ اگر کار گپت نوبت نہ، بلے ہمودا اے بیہودیں کار لہتے ءَ کو، لہتے ہمے لوپے تہا کپتاں۔ عبداللہ بن ابی کہ اسلام و اللہ رسول دشمن ات، آئی ڈہل و ڈیم کو، اشاں چاپ و درکڑ کو۔ فإنه یأمر بالفحشاء والمنکر۔ شیطان بے حیائیں کار پرمائی تو ناشائستیں۔ انچیں کار کنیت کہ باید مکنیت اے پیمیں کار۔ بلے اللہ انت، ولولا فضل اللہ علیکم ورحمتہ، اگر شمئے سرا اللہ فضل و مہربانی مبوتینا، کہ ہستاں، کس چہ اللہ فضل و مہربانی بے بہر نہ انت۔ بلے اگر اللہ فضل و مہربانی شمئے سرا مبوتینان، ما زکی منکم من احد ابدا، چہ شما ہچ بر ہچ انسانی پاک و بے عیب نہ بو۔ ہر کہ پاک و بے عیب، اللہ مہربانی۔ ہر کس کہ پلیتی و بے حیائی و منکراتانی تہا نہ کپتا، اے اللہ مہربانی۔ گڑا شما شیطان رندگیری مکنیت کہ آ شمارا گندگین و سلیں کار پرمائی، و اگر اللہ فضل و کرم مبوتیں، شما کسی پاک و بے عیب نبوتیت ہچ بر۔ اے انسان کہ کسان کسانکیں ہبران شتری، یک انسانی کہ عبداللہ بن ابی ہبرانی تہا کیت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم عزت و شان سر گستاخی کن، گڑا چہ آئی چے امید کن؟ اللہ، ما زکی منکم من احد ابدا، ہچ بر کسی بے عیب نہ بوت۔ بلے مسئلہ ایش انت کہ ولکن اللہ یزکی من یشاء، اللہ ذات انت کہ پاک و بے عیب داریت ہر کس کہ ہمائی ذات بلوٹی۔ اے تمام خبران باوجود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ مردم، آئی اہل و عیال تا ابد الابد پاک و بے عیب اہتن، اللہ کلام پرائیں گواہی دا۔ و اللہ کلام گشوک ات کہ یا نساء النبی، چو ہم فرمان کو کہ وازواجہ امہاتہم یا امہاتکم۔ و اے نوبت ہم آت کہ بی بی عائشہ رضی اللہ عنہا کہ چہ درہناں گیشتر امتحان و آزمائش تہا کپت، گیشتر اللہ رب العزت آئی پاکیزگی اعلان فرمائے۔ اللہ کلام آیت تا قیامت مئے ایمان ہم حصہ، اللہ کلام ہم حصہ، مئے عمل ہم حصہ۔ واللہ سمیع علیم، اللہ ذات سرپورہ یا اشکنوک و سرجم زانوکیں۔ کئے چے آپ تہیں اللہ زان، شما کئے اللہ زان شمارا۔ و اللہ وتی رسول، وتی رسول عزت، ای لوگ مردمانی شرف، اللہ رب العزت را دوست۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.